السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذتي الأعزاء، إخواني أخواتي، أبنائي بناتي، كي دايرين؟ لاباس عليكم؟ كي غاديين مع الصيام؟ تقبل الله منا جميعا وجعلنا من الصائمين القائمين إيمانا واحتسابا. فمن صام رمضان إيمانا واحتسابا كما قال صلى الله عليه وسلم غفر له ما تقدم من ذنبه ومن صام أو من قام رمضان إيمانا واحتسابا كذلك غفر الله ما تقدم من ذنبه. فاللهم يا رب اكتبنا مع الصائمين القائمين إيمانا واحتسابا، وإن لله في كل ليلة من رمضان عتقاء من النار. فاللهم يا رب اجعلنا من عتقائك في هذا الشهر الكريم. ما نطولش عليكم بزاف. راني حطيت لكم التصحيح ديال الامتحان الاول والثاني بالنسبه الى تيت اون فوا ان فيو كوبل اورو، وما كرهتكمش تعطوني النقطه اللي حصلتوا عليها. شحال حصلتوا في الكومبريهنسيون هنا؟ على 10. داكوغ. اون كونتينيو نوتر ليكتور، راح قربنا نساليو. دونك اون او شابيتر 18 الفصل 18 في الصفحه 103. نو سوم على باج 103 et je dis sans tarder, ça fait. La minoterie tournait à plein régime, mais au magasin même, le vieux ne trouva que des désœuvrés venus travailler une bavette avec le patron. Donc, حنا قلنا بأن بوشعيب مشى لا مينوتري لأن المغازان الكبير أصل المغازان ديال القرية، le village, donc l'épicerie du village. Donc, on avait agrandi cette épicerie. Donc, elle contient maintenant une minoterie, une boucherie, d'accord, une papeterie, etc. Et donc, Bouchaïb est allé pour faire des courses, pour faire des emplettes. Il salua toute la bande et expliqua à un commis ce qu'il voulait. Donc, مشى سلم على كاع الناس اللي كاينين تما في الحانوت، وقال واحد من الدراري اللي كيخدموا تما شنو الامور اللي محتاج ليها. Quand on apportait le réchaud à gaz, il l'essaya et dit. Donc, من بين الامور الاساسيه اللي مشى ليها بغى ديك الريشو ديال الغاز باش يبقى يطيب عليه اتاي. Ce n'est bon que pour faire du thé. Pas seulement, intervint le patron, on peut tout faire avec ça, même du couscous. Au moment de remettre à son client les semences des herbes qu'il avait demandé, il ajouta. Donc, من بين الأمور كما قلنا البارح اللي مشى يشري بوشعيب les graines pour بالنسبة للبرسيل ولا كورياندر، d'accord, le céleri، وطلبت منه مراتو حتى ديال البابريكا ولو جانجومبر. دونك هما لي سيمونس الزرارع، دونك داكور لي غرين الحبوب اللي غادي يزرعهم. اوكي. الوغ في الوقيته اللي كان مول الحانوت غادي يعطيه داكشي اللي تقدى، قال له سي tu veux que ça pousse vite prends de l'engrais. قال له الا بغيتي داكشي يكبر لك بزربه خذ لانغري. nous en avons c'est très efficace. داكور. دونك ها هو عندنا لانغري، دونك اللي هو السماد الكيماوي وداكشي دغيا كيكبر. de l'engrais c'est on a le vieux. كيفاش؟ Oui, de l'engrais, tout le monde l'utilise aujourd'hui. قالوا دابا كاع الناس ولاو كيستعملوا هذا السماد الكيماوي. Alors, c'est la fin des haricots, éclata le vieux. قال له صافي نهاية les haricots هو الفول. Mais c'est du poison ça. Donc قال له هذا سم، هذا يعني لأن مواد كيماوية كتبقى مواد سامة، وهذا موضوع من بين المواضيع المطروحة كذلك حاليا، لأن استعمال المبيدات الحشرية واستعمال الأسمدة في الفلاحة يعني من ناحية هي فعلا كتقتل الحشرات والطفيليات وداكشي، ولكنها يعني كتدخل في التركيبه ديال المنتوجات الفلاحيه اللي كناكلو، ومن ناحيه اخرى هي كتلوث كذلك الفرشه المائيه. و دوطون بلو كو حنايا في الدول المتخلفه ومنها المغرب ماشي بحال في اوروبا، الفلاح كيستعمل داكشي تقريبا يعني بدون رقابه. Il n'y a pas mieux que le bon fumier de la vache, crois-moi. قال له ما كاينش محسن من الغبار ديال البقره. قال له تيقني. je suis contre l'utilisation excessive des produits chimiques. donc مول الحانوت قال له انا عارف وانا ضد الاستعمال يعني اللي فيه اسراف ديال المواد الكيماويه. on dit que ça donne le cancer. voilà. donc احنا فيها on dit que ça donne le cancer, tout le monde sait cela, mais tout le monde en utilise. donc واخا حنا عارفين بان كيؤدي للسرطان لأن كيؤدي لاختلالات هرمونية في الجسم ديال الإنسان، وما علينا إلا أن ننظر الآن يعني في الحالات الكثيرة ولات ديال السرطان لا في المغرب ولا في العالم بأسره. داكوغ. ولكن الناس كلهم كيستعملوا هاد المواد المسرطنة. ce sont des produits cancéreux. d'accord. pas moi affirma le vieux. قال له أنا ما كنستعملوش. d'accord. je suis fidèle à la nature. قال له أنا وفي للطبيعة.
pas à ce que disent les radios. Donc انا وفي للطبيعه وماشي داكشي اللي كيقولوه في الإذاعات. Depuis quelque temps, il écoutait sur une radio privée une émission publicitaire qui faisait grand cas de certains engrais fongicides et pesticides. Donc يامات كيسمع هاد البرامج اللي كتشجع على استعمال المبيدات الحشرية وكذلك الأسمدة الكيماوية. Et cela l'amusait tellement qu'il en riait. Quand on a mis tout ça dans son ventre, adieu la valise. Il ne reste plus grand chose à y mettre. Donc يعني أن داكشي كيؤدي يعني الهلاك ديال الصحة ديال الإنسان. Non, je ne suis pas pressé. Ça poussera quand ça poussera, dit-il. قال له أنا ما مزروبش تكبر على خاطرها. D'accord. Il paya et demanda si on pouvait livrer la marchandise chez lui. Donc خلص وقال لهم واش ممكن تجيبوا لي داكشي للدار. Le patron en chargea un type qui poireautait dehors, un de ces jeunes désœuvrés qui n'attendait qu'une occasion pareille pour gagner quelques sous. Donc البيطاليين الموجودين لو باترون كلف واحد من هذوك اللي جالسين غير كيقتلوا الوقت في الباب ديال الحانوت وكيسايلوا فرص بحال هكا باش يربحوا شويه ديال الفلوس. Le vieux le pria de patienter le temps qu'il chercha un cuisseau de chevreau qu'il avait promis à sa femme. Donc مشى عند لو بوشي باش يشري يعني الفخذ ديال المعزه. D'accord. Lorsqu'il fut de retour, il se mit en route. Voilà un cuisseau de chevreau, dit-il à la vieille. Ce n'est pas du vieux bouc. Il est plus tendre que le veau. Tu devrais en mettre une partie à sécher au soleil sur la terrasse. Ça tente trop les corbeaux, mais je vais le faire. Ils m'ont encore volé quelques morceaux de bonne viande ce temps-ci. Mais où est le mal? قالت له عاوتاني مؤخرا جاو كلاو ليا شويه ديال اللحم ديال البقره ولكن ماشي مشكل. مي هو لو مال يعني فين كاين المشكل فين كاين هذا خليهم حتى هما يترزقوا. هذه من بين الامور اللي هضرت عليها ديك المره في اطار لا جينيروزيتي يعني الكرم ديال هذا لو كوبل والعلاقه الروحيه اللي عنده لا مع يعني مع الطبيعه ومع الحيوانات والبهايم ديالهم. كيف ما كيشوفوا كيفاش ان الله عز وجل يعني كيعطيهم من العطاءات ومن النعم ديالو فهما كيشاركوا هاد العطاءات وهاد النعم مع سائر المخلوقات الحيوانات الطيور كل شيء. Voilà. Il faut bien qu'ils vivent. Donc حتى هما خاصهم يعيشوا. Mais où est la poêle? فين هي المقله؟ Tiens, la voilà. C'est une poêle lourde en acier inoxydable. Donc شرا ليها مقله ثقيله ديال الانوكس. Elle n'est pas en aluminium, dit-il. Voilà, donc بعدا ما شراهاش ليها de l'aluminium. Donc بوشعي بعدا عنده هاد الثقافه هادي. Elle peut servir à faire cuire des œufs brouillés, des crêpes. Donc ممكن دير بها البيض مقلي وداكشي لي كريب البغرير كلشي. Et voici les couteaux. Tu en as toutes les tailles, de toutes les tailles. Donc جاب ليها مواس من الاحجام مختلفه. Il exhiba un assortissement de couteaux de cuisine tout brillant. Donc خرج il sortit donc du couffin donc différents types de couteaux. Et un léger recul. Ça fait toujours peur ce genre de couteau. وهي ترجع للوز يعني قالت له هادشي كيخلع يعني المواس دائما كيخلعوا. Dit-elle. Un couteau fait toujours peur, affirma le vieux. C'est une arme de criminel, que veux-tu? Il y en a qui ne résistent pas à l'envie de s'en servir contre les autres. وكاينين الناس اللي يعني ما كيقاوموش الرغبه انهم يستعملوها ضد اخوانهم. اوكي. On dit que ce sont des aliénés. On les enferme, mais quand ils sont de nouveau libres, ils recommencent. Donc كيشدوهم في الحبس هادو اللي كيديروا هاد الجرائم بحال هكا كيقولوا بانهم حماق كيشدوا عليهم ولكن من بعد عاوتاني كيطلقوهم عاوتاني كيعاودوا ينوضوا يرتكبوا جرائم. Ils sont comme fascinés par l'acier brillant وكأنهم يعني كيجذبهم هذاك الحديد اللي كيبري يعني السكين الحاده. Pauvre diable, dit la vieille. يعني مساكين شياطين يعني فيهم ديك الحس ديال le mal. Oui, pauvre diable. As-tu préparé le fumier ou jeté لي الغبار? Il y en a un seau plein dans le jardin. وجدت لك سطل عامر في الجردة. Juste à l'endroit où tu veux planter tes fines herbes. Là فين غادي تزرع les fines herbes. Les fines herbes اللي قلنا الكوريandre, le persil ou le céleri. Il s'absenta 1 heure environ. Puis il remonta. Donc ساعة ما قال هو خدام في الجردة كيزرع
الربيع. Puis il remonta et s'assit devant la petite table ronde où était déjà disposé son matériel d'auteur. Donc من جدة مشى للطويلة ديالو باش يخدم عاوتاني. Le cahier vert, le porte-plume et l'encrier. La vieille lui avait préparé du thé, sachant qu'il en réclamerait après sa besogne au jardin. Donc remarquez les petites attentions de la vieille avec son mari. Elle connaît très bien ses habitudes. Elle s'était dit donc une fois il va remonter du jardin, il aura besoin d'un bon thé. Donc elle a déjà préparé le thé. À présent, elle découpait le cuisseau de chevreau pour le saler et le mettre à sécher. Donc كانت كتقطع هذاك الفخاد اللي جاب ليها ديال المعزه صغيره داكور وكتملحو باش تحطو يتشمش. Tu vas écrire, dit-elle. J'espère que ma présence ne te dérange pas. شوفوا هاد الحلاوه هاد العلاقه ما بين هاد الرجل والمراه داكوغ. قالت له واش غادي تكتب؟ كنتمنى ان يعني التواجد ديالي انا هنا جالسه كنطيب وكنوجد يعني ما غادي تديرونجيكش. Pas le moins du monde. إطلاقا قال لها répliqua le vieux. Au contraire, elle m'est bénéfique. قال لها بالعكس هي إيجابية بالنسبة ليا وصحية. Fais donc un bon tagine de chevreau pour le déjeuner avec des olives, du citron et des carottes. قال donc طيبي لنا شي طاجين بهذاك اللحم ديال الاخر بالزيتون والسيترون وخزو. Entendu, حاضر قالت له. Il se mit à écrire avec application. Le saint méconnu revenait d'Inde dans un état lamentable. Donc مشى كيستمر في القصه ديال هذاك الولي الصالح اللي كيحكي القصه ديالو. وصل به لواحد المرحله اللي كان في الهند واللي كان راجع من الهند في واحد الحاله مزريه. ان état lamentable هي حاله مزريه. نورا بلا ما يطاقي وقت فاش نكون دايره التصحيح. انا التصحيح ما درتوش مباشر، انا التصحيح درته في الليل البارح وسجلته وحطيته لكم في لاباج. دونك غادي تدخلي لاباج ديالي قبل هذا اللايف هذا داكوغ. غادي تلقاي التصحيح ديال الامتحان الاول والثاني. غتلقاي ليكرون مقسومه على جوج. ديروا واحد المجهود الله يرضي عليكم. غتلقاو ليكرون مقسوم على جوج. على اليمين كاين الامتحان وعلى اليسار كنكتب لكم التصحيح. وكنظن يعني راني درت معكم فوق الجهد. Je continue. Il avait lutté contre des dieux païens terribles. Donc كانت تحارب مع الآلهة. Donc هذه أساطير اللي بغينا نقولوا فيها الآلهة وفيها. Arrivé au mont Sinaï, il se réfugia dans une caverne pour se refaire des forces dans la prière et le recueillement. Donc مشى لواحد الجبل. le mont هي la montagne. جبل سيناي والتجأ se réfugier هو التجأ. on parle des réfugiés. les réfugiés هما اللاجئين. donc dans une caverne. donc التجأ لواحد المغارة pour se refaire des forces باش عاوتاني يسترجع القوة ديالو. D'accord, fait بالصلاة والتأمل والتدبر. Donc pour se refaire des forces dans la prière, les salat et le recueillement. هي ديك الجلسات مع الإنسان بوحده كيجلس يتفكر ويتأمل فيها كما كان يفعله صلى الله عليه وسلم في غار حراء. Le vieux était aux anges. Donc بوشعيب كان aux anges يعني كان فرحان. Il était très heureux. علاش؟ Être aux anges, c'est être très content. C'est une expression qu'on utilise en français pour dire être au comble de la joie, être au comble du bonheur. Le vieux était aux anges. Il aimait ce saint et cet épisode l'enchantait et le fortifiait dans sa conviction de poète. Donc كان ربط واحد العلاقة زوينة مع هذا الولي الصالح إذا بغينا نقولوا داكوغ مع هذا القديس. اوكي اي فوالا. وهذا الابيزود هذا المقطع يعني هذا الفصل الابيزود هو الفصل من الملحمه. لونشونتي يعني كان كيحمسو لونتوسياسمي اي لو فورتيفيي وكان كيزيد يقويه في القناعه ديالو dans sa conviction de poète بانه يعني بوشعيب يعني عنده الموهبة le talent d'un poète. Il sentait qu'il était inspiré. كان كيحس بأن عنده الإلهام وعنده الموهبة et qu'il faisait du bon travail d'écrivain. وكان كيحس بوشعيب براسو كيدير عمل جيد ديال الكتابة. Il croyait que cette œuvre serait reconnue un jour dans un siècle ou bien beaucoup plus tard. donc كان كيحس بأنه في الغالب أن هذا المؤلف هذا ديالو غادي يعرف يعني غادي يتشهر وغادي يولي معروف
واحد النهار اولا من دابا قرن ولا من بعد يعني وقت طويل ربما quelqu'un découvrirait fatalement le manuscrit le décrypterait et finirait par le vulgariser. واحد النهار هذا المخطوط غيطيح في اليدين ديال شي ناس ils vont le décrypter غيحاولوا يقراوه لانه بالكتابه ديال تافينا غادي يحاولوا يترجموه للعربيه ولا الفرنسيه ولا الانجليزيه ولا اللغات العالم et غادي يبسطوه ils vont finir par le vulgariser c'est-à-dire par le simplifier et par le publier au monde entier. On a vu des exemples de ce genre sur toutes les latitudes depuis que l'on pense يعني كيفاش أن منذ بداية يعني أن الإنسان بدأ كيكتب وداك الشيء كيتم اكتشاف مخطوطات وكتتم كتابة إعادة كتابة هذه المخطوطات ونشرها. Ces fausses divinités que sa plume suscitait n'étaient immortelles que dans le cœur des hommes. Voilà ce que le vieux voulait communiquer à d'éventuels lecteurs ou décrypteurs. Donc كان باغي من بين الرسائل اللي باغي يوجه أن هاد لي فوس ديفينيتي هاد الآلهة المغشوشة هاد الآلهة المغشوشة اللي كان يعني هذا الريشه ديالو كتكتب سوسيتي نيتي immortel que dans le cœur des hommes يعني هما كيبقاو يعني خالدين الى بغينا نقولوا وكيموتوا غير في القلوب ديال الناس داكوغ فوالا que dans le cœur des hommes voilà ce que le vieux donc بمعنى ان يعني بزاف ديال الاشياء كتموت بالقلوب ديال الناس ولكن عن طريق الكتابه on peut rendre ces personnages on peut rendre beaucoup de choses on peut rendre l'histoire inoubliable on peut se la remémorer se la rappeler jusqu'à l'éternité. Le saint pouvait donc les annihiler, mais tant qu'on croirait en elle, elle serait toujours là, imbattable et indestructible. Au cours de ces combats, le saint avait maintes fois manqué se faire lyncher par une foule de sectataires délirants. Donc هنا كاين واحد مجموعة الكلمات خاصني نشرحهم. Alors, annihiler. أنا باقا مع التكنولوجيا كنتقاتل. Donc annihiler, qu'est-ce que ça veut dire? Réduire à rien, rendre sans effet. Voilà. Donc annihiler هي يعني هذا الإبادة هي الإبادة هي rendre inexistant réduire à néant. Donc نعاود نقرأ أنا في الصفحة 106. voilà le saint pouvait donc les annihiler هاد الآلهة المغشوشة يعني كان ممكن أن هاد القديس هاد الولي الصالح كان ممكن يبيدها mais tant qu'on croirait en elle elle serait toujours là ولكن مادام أن الإنسان مادام أن كاين اللي كيآمن بها داكوغ بلاتي ولكن مادام أنها موجودة مازال موجودة d'accord mais tant qu'on croirait en elle pardon مادام كيامنوا بها وكيصدقوها كيامنوا بها elle serait toujours là imbattable et indescriptible مادام الناس باقين كيامنوا بها وكاينه في الاعتقاد ديالهم عمره ما غادي يقدر انه يقضي ويبيد هاد الآلهة هذه. Est-ce que c'est clair؟ وكذلك هي الافكار ديال الناس وكذلك هي الافكار ديال الناس. وهنا غادي نفتح لكم واحد القوس ضروري كيقول لك بان شوفوا في عهد الرسول عليه الصلاه والسلام يعني كان الاسلام نازل رساله الاسلام نازله وباقي الاصنام يعني ما كانش اول يعني امر من الله عز وجل الى الرسول صلى الله عليه وسلم ان اذهب الى تلك الاصنام وهدمها وابدها واحرقها لا
لان كان القوم ديال الرسول صلى الله عليه وسلم لا زالوا حديثي عهد بالجاهليه، كون كان بدا بهذه العمليه هذه وهما كيعتقدوا في هذيك الالهه وكيعتقدوا بالخير ديالها وانها كتادي وان كانوا غادي يدوروا فيه، كانوا غادي ياديوها، كانوا غادي يزيدوا يتعلقوا بها. ولكن شوفوا يعني الاستراتيجيه الى بغينا نقولوا ديال الاسلام وديال الرسول صلى الله عليه وسلم، انه زرع العقيده في القران المكي، وهذا يسمى القران المكي اللي كيعالج الامور ديال العقيده في القلوب ديال قريش وديال الناس اللي امنوا بالرساله ديالو. زعما دوز 13 سنه وهو يعالج امور العقيده. عاد من بعد يعني باش مني جا الامر يعني بالهجره صافي ما كاينش الالهه، ما كاينش هذا، اتركوا تلك الالهه، اتركوا حتى دياركم ومنازلكم و جاء يعني الرد سمعنا واطعنا. وهذا هو الاشكال اللي عندنا حنايا، ان المسلمين يعني الاوائل يعني يعني جاهم الاسلام بشويه بشويه واقتنعوا به بشويه بشويه واخذوه وامنوا به وعملوا به وترسخت العقيدة في قلوبهم، في أرواحهم، في كل خلايا جسدهم، فقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. أما حنايا يعني حنا جينا ورثنا هذا الإسلام، ورثناه لا نسأل أنفسنا الأسئلة الوجودية: من أنا؟ من أوجدني؟ لماذا أوجدني؟ وإلى أين المصير؟ Qui suis-je? Qui m'a créé? Pourquoi m'a-t-il créé? Et quel est notre sort après cette vie ici-bas? On ne se pose pas de questions, on ne veut pas savoir, on ne cherche pas à savoir. لا نبحث، لا نقرأ. احنا صايمين رمضان ما عارفين شنو راسنا علاش صايمين رمضان، غادي كنصليو ما عارفين شنو راسنا علاش كنصليو، بزاف د المحجبات دايرين حجاب ما عارفين شنو راسهم علاش دايرين حجاب. داكشي علاش دغيا كيبداو يطلعوا الدريره، كيبغيو يطلعوا، كتلقاهم مصاحبين، كتلقاهم محجبه ما كتصليش، كتلقى كما قلنا هو واحد صايم وكيوجد الحجابات للامتحان مثلا، كتلقاه صايم هو مصاحب، ربما كيتشاطي مع صاحبته ربما، الوغ كو هذا حرام. داكوغ دونك علاش؟ لانه ولينا كنعيشوا هاد التناقضات كما قلتها مع كونديد، لاننا ورثنا الاسلام، ورثناه ولكن ما جددناش. والايمان يبلى في جوف احدنا كما قال صلى الله عليه وسلم: كما يبلى الجوف، كما يبلى الثوب الخارق. كما يبلى ديك الثوب اللي كنكونوا لابسين كيبلا وكيبدا كاشف وكيبدا يتقطع، فكذلك هو الايمان. فعلينا ان نجدده بالذكر، بالتامل، بالتفكر في ملكوت الله، في الاء الله، الى اخره. دونك هنا هو كيقولها لنا يعني محمد خير الدين على لسان بوشعيب. ممكن alors le saint pouvait donc les annihiler, mais tant qu'on croirait en كان ممكن ان هاد لو سان يشد هذوك الالهات ويبيدهم، داكوغ، ويحرقهم ما يبقاوش كاينين. ولكن اذا كانت باقي الناس معتقدين بهم، هاد العمليه ما غتؤدي حتى لشي حاجه، كما قلنا كما فعل رسول الله صلى الله عليه وسلم بذكاء مع قومه، فمن بعد هما اللي بعدوا من هذوك الالهه. D'accord? Tant qu'on croirait en elle, elle serait toujours là, imbattable et indestructible. Au cours de ces combats, le saint avait maintes fois manqué se faire lyncher par une foule de sectataires délirants. Se faire lyncher, donc un chauffeur de lyncher. Donc غادي يكون بحال الامر ديال جميع الدعاة، داكوغ، اللي كيجيبوا افكار مختلفه على ما يؤمن به العامه. دونك سو فيغ لانشي هي هذيك انه دو سو فيغ بوندغ، ان يشنق، داكوغ، كما وقع لجميع الانبياء، لجميع اصحاب الرسالات الاصلاحيه، الاقوام ديالهم كما وقع لابراهيم عليه السلام، لوط، يحرقونهم، يبعدونهم، يسخرون منهم، يقتلونهم، يذبحونهم، الى اخره. الرسول صلى الله عليه وسلم انتم كتشوفوا يعني ما الذي مر عليه من ابتلاءات مع قومه، فكذلك هو هذا لو سان، هذا القديس، هذا الولي الصالح مع القوم ديالو. يعني في خلال هذوك الصراعات اللي خاض مع القوم ديالو، لو سان افي مانت فوا مونكي دو سو فيغ لانشي، كان يعني مرات عديده قريبين يشنقوه، داكوغ، par une foule de sectataires délirants، يعني من طرف الشعب ديال الشعب يعني اللي كيامنوا بهذه الالهه، ديليرون، اللي وصلوا بهم يعني لذاك الاعتقاد هذا لدرجه الهذيان،
d'accord. On l'avait enfermé dans un temple gardé par des tigres féroces et affamés لدرجة أنهم شدوا عليه في واحد المكان يعني محروس بالهذا بلي تيغر بالنمور متوحشة ومجوعينها. Mais il réussit à s'en échapper grâce à la complicité d'un garde chiourme à qui il avait promis la félicité. ولكنه نجح في الهروب يعني بمساعدة أحد الحراس. Sorti de sa prison, le saint fut conduit par son libérateur chez lui pour se cacher le temps que se relâcha la vigilance des zélateurs de la secte. Donc مني هرب هذاك لو سوفتور ديالو يعني هذاك الشخص اللي هربو فينا هي هو لو ليبراتور يعني هذاك الشخص اللي هربو داه عنده في الدار وخباه لو طون ان ديك الحراسه والبحث عليه يعني نقص ديال ديك لا سيكت هي واحد عاود بالله كيمشيو لي الكلمات ما عرفتش علاش فرقة هي الفرقة من الناحية ديال الدين ها كنقولوا فرقة واحد الفرقة من هذوك الفرق الضالة داكوغ طائفة فوالا فرقة ولا طائفة داكوغ. سمحوا لي راني شويه التركيز عندي ناقص هاد الصباح كنت عند طبيبه القلب والحمد لله لقات الامور ديالي مزيانه غير لا طونسيون لقات لي شويه طايحه داكوغ. ولكن انا قلت خصني نمشي معكم هاد الايامات باش نكمل ان شاء الله هاد الشيء هذا داكوغ. دونك فوالا هنايا فوالا cette retraite forcée permet au saint de guérir quelques malades. وهاد لا retraite forcée يعني هاد هاد الابتعاد عند الناس على الناس اللي كان مفروض عليه لانه كان هارب كان ان فوجيتيف يعني مكناته من انه يداوي. دونك سيتي ان غاريسور كان كيشافي وكيعافي الناس كانت عنده قدرات ديال الشفاء داكوغ. دونك مكناته من انه يعافي واحد المجموعه ديال المرضى. لوم lui en fut reconnaissant car il s'agissait de membres de son clan. دونك وهذاك الراجل اللي هربوا يعني شكروا بزاف واعترف له بهذا الجميل لان هذوك الناس اللي عالجهم كانوا من الطائفه ديالو من القبيله ديالو. vous êtes tellement un saint vous êtes réellement un saint. قال له انت حقيقه ولي صالح قديس dit-il. vous devez quitter ce pays pour échapper à la vengeance terrible des dieux païens. قال له خاصك ضروري تهرب من هذا المكان هذا باش تهرب باش تفلت من هاد الالهه اللي هنايا من هاد الالهه اللي هما من هاد الالهه اللي هما بايان يعني هاد الالهه اللي هنايا بايان غير للذكر ان بايان هما الوثنيين داكوغ. بمعنى ان الناس اللي كانوا ساكنين في هذوك المناطق هذه كانوا ناس وثنيين كيعبدوا الاوثان adorateur du cobra royal. وحنا في الهند دونك كانوا كيعبدوا ديك الافعى الكبرى كانوا كيعبدوا الافعى الملكيه الكبرى الملكيه. جو فو غيدغي جوسكا لا فرونتيير. قالوا انا غادي نديك وغادي نكون غادي نوصلك حتى للحدود. ابري كوا il vous sera facile d'aller où vous voudrez. غادي نوصلك حتى للحدود ومن بعد غادي تمشي ان شاء الله فين ما بغيتي. quant à moi dès aujourd'hui je cesse de croire à ces faux dieux qui ne connaissent que la haine l'orgie le meurtre et la guerre. قالوا انا من الان فصاعدا ما بقيتش كنامن بهاد الالهه اللي ما كتعرف غير الحقد ولورجي. نشوفوا لورجي شنو هي. فوالا لورجي هي ديك العربده والفساد ولا لو مورتر اللي هو القتيله اي لا غير اللي هي الحرب. دونك الالهه كانوا كيسمحوا لنفسهم انهم يكون عندهم واحد النوع من الحياه خاصه وهذا. فوالا شابيتر 19 eh bien voilà tout est dit. Consommer
usé. Le dernier troupeau est parti pour le souk à bord de 3 camions. Seuls quelques chevreaux et agneaux ont été vendus au boucher. Les propriétaires ne veulent plus entendre parler de troupeaux pour écouter bêler ces vieilles biques et gueuler les chiens de berger. Ils se sont enrichis en ville dans le négoce et n'ont plus besoin du lait frais des brebis et des chèvres, plus besoin de leur viande non plus. Ils peuvent tout acheter, ils ont de l'argent, beaucoup d'argent. Une autre maison 2 fois plus grande à proximité de l'ancienne où loge toujours un frère diminué, un de ces feignants qui ratent leur vie parce qu'ils ne comprennent rien, ne font rien pour améliorer leur sort et ne tentent jamais rien. Ce raté lié avec l'aïeul qui a refusé catégoriquement de quitter les lieux. Je n'en irai d'ici que quand je serai morte, pas avant, a-t-elle dit aux autres. Voilà, donc là, je connais qui يهدر. A-t-elle dit aux autres, donc a-t-elle, donc quand on a dit que la doyenne du village يعني أكبر مسنة سميت القناة عافاك سميتها أمل بولازايب داكوغ. alors ديك المرأة المسنة la doyenne ديال القرية. Alors, eh bien, voilà, tout est dit, consommé, usé. Le dernier troupeau est parti pour le souk à bord de 3 camions. Donc, آخر قطيع مشى في الكاميون باش يتباع. Seuls quelques chevreaux et agneaux ont été vendus au boucher. بعض هذوك المعيزات الصغيورين والحوالة الصغار تا هما اللي تباعوا الجزار. Les propriétaires ne veulent plus entendre parler de troupeau. يعني اصحاب هذيك الضيعه وديك الدار ما بقاوش باغيين كاع القطيع، ما بقاوش باغيين يسمعوا كاع الاصوات ديال الحواله وديال المعاز وديال الكلاب. ils se sont enrichis en ville. donc يعني اغتنوا في المدينه عن طريق التجاره et n'ont plus besoin de les frais. ما بقاوش محتاجين الحليب الطري ديال المعاز وديال هذا ديال الحواله ديال الحوليه وديال المعزه. ما بقاوش محتاجين اللحم نون بلو. ils peuvent tout acheter. donc هادو قادرين انهم يشريو كلشي. ils ont de l'argent, beaucoup d'argent حيت عندهم بزاف د الفلوس. une autre maison 2 fois plus grande à proximité de l'ancienne. donc ولات عندهم دار اخرى عاوتاني زادوا بناو دار اخرى اكبر من الاخرى قدام هذيك. une de ces voilà où loge un frère démuni, un de ces feignants qui ratent leur vie parce qu'ils n'entreprennent rien. donc وعندهم donc هذوك اللي لاباس عليهم عندهم في الاسره ديالهم هذوك خوتهم اللي كسالى ما كيديروا والو. donc كيجي خوهم اللي عنده الفلوس وكيعطيه دار كيبقى حياته كله ما كيدير والو. c'est un raté يعني فاشل qui vit avec l'aïeul. ce raté vit là avec l'aïeul qui a refusé catégoriquement de quitter. voilà qu'une femme voilà. Voilà, ce raté vit là avec l'aïeul qui a refusé catégoriquement de quitter les lieux. هذيك l'aïeul اللي هي لا دويان رفضت انها يعني تسمح في الدار القديمه ديالها وتمشي تسكن في الدار الجديده. سمحت كاتيغوريكمون داكوغ. قالت لهم je m'en irai d'ici quand je serai morte pas avant. donc قالت لولادها وقالت للجميع انا ما غنخويش الدار ديالي، انا غنبقى في الدار ديالي حتى نموت. داكوغ ليس قبل ذلك. On disait qu'elle était la doyenne de la région et qu'elle se souvenait encore de l'époque héroïne des grands caïds et des halka, c'est-à-dire l'armée caïdale. donc il y a أكبر مسنة وكتعقل على التاريخ ديال القرية. d'accord. Je passe à la page 108. L'imaginez que cela représentait en momie sans autre mouvement que celui des lèvres, car elle parlait tout le temps à des êtres invisibles qu'elle seule pouvait distinguer dans cette pénombre où elle était recluse depuis de longues années. donc هي ما كتخرجش من الدار تقريبا غير في الدار وكدو وقتها كله في الدار بحال اون مومي ولات بحال شي مومياء ما كيمشي فيها حتى شي واحد. ما كتخرجش من الدار وكدوز وقتها كيسمعوها كتهضر كيقولوا لها كتهضر مع الارواح مع الناس القدام اللي في الذاكره ديالها. et comme était comme hiver يعني في الصيف بحال في الشتاء. elle ne quittait pas ses encoignures près du fenil où dansait non, où d'en sauter des ombres venues de loin et où personne n'osait venir hormis son fils. donc في الصيف بحال في الشتاء ما كانش يعني لم تكن يعني elle ne quittait pas يعني كتبقى دائما في ديك القنت ديالها près du fenil. نشوفوا شنو هو fenil. donc بزاف ديال الكلمات الصعبه. alors fenil alors du fenil
فني شي حاجه ديال التبن دابا. فوالا ان غرونيي افوان، يعني شي حاجه مصايبه بالتبن بحال غرونيي. وي دونك واحد المنطقه بلاصه عاليه جات في البنايه ديالها واللي مصايبه غير بالتبن. Ou d'en sauter des ombres venues de loin et où personne n'osait venir hormis son fils. يعني اللي فيها أشباح خيالات اللي جاية من الماضي ومن التاريخ. دونك السيدة أستاذة رمضان كريم عافاك، فين نلقى كيفاش فين نلقى هاد الغومون؟ إلا تيت اون فوا ان فيو كوبل وراه كاين في دي اف هذا، وماشي ضروري تلقاه. إلا تبعتي غير هادشي راه مزيان، قلب عليه بي دي اف في جوجل غتلقاه. Donc je continue. Qu'est-ce que je disais? Oui, donc فقط ولدها هو اللي كان كيجي عندها. الناس كانوا كيخافوا منها، كيقولوا مراه كبيره وربما حمقى، كتهضر مع الخيالات، كتهضر مع هذا ما عرفوش. داكوغ فوالا. حتى واحد ما كان كيتجرأ. سي لو فيرب اوزي. بيرسون نوزي فينير اورمي. انا ما كنجاوبش لان انا كنقرا، ما كنتبعش دابا انا الاسئله ديالكم. اسكو سي كلير؟ انا في الصفحه 108 108. car tous avaient peur d'une soudaine apparition et tout tous tremblaient à l'idée de devoir lui porter du lait ou de la soupe d'orge, c'est mes favoris qu'il fallait l'aider à avaler à petites gorgées gloutantes, entrecoupées d'arrêts plus ou moins prolongés pour que mes invités profitent eux aussi de cette bonne nourriture, disait-elle. Donc هي دابا عايشه مع دوك الخيالات ومع ديك الاشباح، والناس كانوا كيخافوا تيجيو عندها ويجيبوا ليها الماكله وهذا، لان حتى ملي كانوا كيوكلوها كتبقى تاكل بشويه وبشويه، كتقول لهم باش حتى هذوك كتقول لهم باش حتى الضياف ديالي ياكلوا حتى هما معايا. مي tu ne peux pas les voir. دونك دوك الناس اللي كيجيو عندك كيقولوا نتوما ما تقدروش تشوفوهم. personne ne peut les voir à part moi. انا بوحدي اللي كنقدر نشوفهم. et pourtant ils sont là. ils attendent que je leur dise allez partons, nous n'avons plus rien à faire ici. donc كلهم كيساينوا يعني الموت ديالي باش يمشيو في حالاتهم. ça n'a que trop duré, allons-nous-en. je vois une petite lumière là-bas au fond et d'autres encore, elles clignotent. ce sont des gens qui arrivent, d'autres invités peut-être. il faudra faire manger tout le monde. donc كتكون معاك جالسه معاك كتهضر معاك ولا كنت كتوكلها حتى كيبقى تقول لك راه كنشوف انا خيارات اخرين جايين، راه جايين الضواو ديالهم جايين، دونك حتى هما راه خصهم ياكلوا. ce sont des gens qui arrivent, d'autres invités peut-être. il faudra faire manger tout le monde. Dieu, ils sont nombreux. oh je les tous connus. tu n'étais pas encore né toi. j'étais encore une enfant. je ne jouais pas, il n'y avait pas de jouets, on n'avait rien, pas à manger non plus, mais il y avait de temps en temps des sauterelles, on les grillait. donc هذا الازمنه ديال الجوع الاطفال في ديك الوقيته. دونك حنا راه في القرن التاسع عشر. داكوغ. الناس كان الجوع، الاطفال ما كيخرجوش يلعبوا، ما عندهمش باش يلعبوا، وكان الجوع وكان الجفاف وكان الجراد كان كيجي كياكل كل شيء، وكانوا كيشدوهم هذيك الجراد وكيشويوه on en remplissait des sacs et on les conservait au sec mais ils finissaient par moisir. كانوا كيجمعوهم باش ياكلوهم كيشويوهم، ولكن كانوا كيعمروهم في السكان، ولكن كانوا كيغمالوا. moisir la moisissure هو ديك الغموليه. et alors on cherchait autre chose à manger. ملي كانوا كيغسلوا كيلوحوهم كيقلبوا على شي حاجه اخرى ياكلوها. non il n'y avait rien, c'était la disette. دونك كنظن بان لا ديزيت هي المجاعه. نشوف لا ديزيت. Voilà, le manque de ce qui est nécessaire à la vie et en particulier le manque de vivre pénurie, une année de disette. Donc العام ديال الجوع. donc كانت هذيك السنوات ديال الجوع لا ديزيت عقلوا عليها. les puits étaient à sec. donc الابار كانت ناشفه. la terre entière était sèche. الارض كذلك كانت جافه. on naissait pour crever de soif et de faim. كاع يعني الناس اللي كيتولدوا، يعني الاجنه الجداد اللي كيتولدوا كانوا كيموتوا بالعطش
وبالجوع. tout le monde priait, كاع الناس كانوا كيدعيو. un beau jour Dieu entendit cette prière. واحد النهار ربي سمع الدعاء ديالنا. c'est ce jour là que ton grand frère est né. فهذاك النهار اللي خوك الكبير تزاد. non pas toi, tu es né le dernier. oui oui, reste avec moi dans cette maison, nous ne changerons pas de maison. après moi tu pourras t'en aller où tu voudras. le vieux imaginait ainsi la doyenne du village qu'il avait connu jadis lorsqu'il allait au potager, au labour, aux moissons, à la récolte des amandes et des olives. Il savait qu'elle n'était pas grabataire comme tant d'autres. grabataire, شناهي grabataire? Qui ne peut quitter son lit par maladie, faiblesse, vieillesse. Alors, il savait qu'elle n'était pas grabataire comme tant d'autres, mais il la soupçonnait d'avoir sciemment rompu tout contact avec le monde extérieur pour entretenir une vie parallèle avec tous ceux qu'elle avait aimés et qui n'étaient plus qu'un petit tas d'eau et de poussière, ceux qu'il appelait ses invités. Donc, بوشعيب كان عارف بأن هاد لا فياي هاد ماشي لا فياي مراتو دونك هاد لا دويان داكوغ هاد لا دويان ما كانتش مقعدة. يعني هنايا غراباتير هي باراليزي مقعدة. داكوغ إما باغ لا فابليس داكوغ بالخصوص يعني بسبب الوهن وبسبب يعني السن. وكان عارف بأن ولكن هي إلا سوبسوني كان كيشك بأنها إلى دافوار سيامون هي كونسيامون يعني بوعي منها هي اختارت هذا النمط ديال الحياة ديالها أنها قطعت مع العالم الخارجي كامل سي روتيغي شيزيل وبدات كتعيش مع هاد الأرواح ومع هاد الناس القدام اللي بقاو في الذاكرة ديالها. داكوغ. Voilà, il respectait donc Bouchaïb, il respectait le délire de cette vénérable aïeul momifiée. كان كيحترم لو ديلير اللي هو كما قلت قبيله ديك الهدايان ونوع من الهدايان بنادم ما كيكونش في عقلو كيكون كيهدر. de cette vénérable aïeul momifiée avant la mort اللي اصبحت مومياء قبل ما تموت. راه ما كنشوفش انا عباد الله راني ما كنشوفش دابا لي كومونتير راه حتى نسالي لو لايف عاد غادي نقراهم لان انا دابا كنقرا وكنشرح. C'est absurde, pensait-il. Elle va passer de ce monde à l'autre sans transition. Voilà, donc هنا بوشعيب كيقول هذا الشيء عبثي لأن هي غادي تدوز من هذا العالم للعالم الآخر يعني بدون بلا قطع المراحل لأن هي نورمالمون إنسان كيدوز من الحياة للموت وهي غادوز من الموت للموت لأن تقريبا هي ميتة بما أنها قطعت علاقتها مع الحياة إلا بغينا نقولوا sans transition. Elle s'éteindra comme une bougie غادي تطفى بحال شي شمعة. On a une comparaison ici et alors la maison sera condamnée à la démolition car les autres voudront récupérer le terrain. وفي ديك الوقيته هذيك ملي غتموت هاد لايول هاد لا دويين الدار غادي يكون المآل ديالها هو الهدم لا ديموليسيون لان ولادها الاخرين باغيين التيران ديالها. دابا التيران ديال ديك الارض هذيك مهم وجا في واحد الموقع مهم ان بو تيران او دومورون يعني واحد الارض يعني جات في موقع. Et le pecno, le raté comme ils disent, sera obligé de quémander un réduit pour être à l'abri. وهذاك الدري اللي كان بقى معاها واللي ما دار والو في حياته ما نجح والو غادي يضطر انه يطلب واخا غير زريبه باش يعيش فيها. ils le feront suer, il sera pire qu'un esclave. غادي ينتقموا منه لانه ما دار والو بحياته. لا فراترنيتي الاخوه ياكم اخوته ولا باس عليهم. داكور. لا فراترنيتي لا بيتي الاخوه الشفقه كونيس با ما كيعرفوش هما هادشي هذا. pour eux le raté est un débile. بالنسبه لهم الانسان الفاشل est un débile. alors un débile انسان مكلخ انسان حماق. داكور. un débile voilà. Rabbi, un imbécile, quelqu'un qui est stupide, voilà, un idiot qui leur fait honte, qui يحشم بهم. donc هو غبي
داكوغ مكلخ كيحشم بهم كي لوغ في هونت يعني كيحشم بهم ان موفي هيريتاج دونت il est pénible de se réclamer يعني واحد الارث عائلي اللي هما يعني حشمانين منه محرجين به. Quand on leur dit votre frère, ils font une moue dédaigneuse et s'en vont sans répondre. ملي كيكون شي واحد كيهضر معاهم وكيقول لهم خوكم هذا كيديروا ديك une mot واحد لا غريماس بوجههم comme quoi وما كيجاوبوش كاع. ils ont honte d'avoir quelqu'un comme lui dans la famille donc يحسوا بالخجل ان عندهم واحد الاخ بحالو في العائله. pourtant à mon avis il n'est ni débile ni idiot et n'a pas eu de chance c'est tout. donc بوشعيب كيعطي الراي ديالو هنايا. C'est un point de vue qui est favorable, contrairement au point de vue des frères qui est défavorable. Alors Bouchaib, il dit, pour moi, à mon avis, il n'est ni débile, ni idiot. Il n'a pas eu de chance. ما كانش عنده الزهر باش هو يشق طريقه في الحياة. Et les autres ne l'ont guère aidé. وخوتو ما عاونوهش. D'accord, donc انا غلطت قبيله جو سوي ديزولي. دونك هما ماشي عطاوها فين يعني دار زوينه فين يسكنوا داكشي نو. داكور au contraire ils l'ont laissé s'occuper du troupeau donc خلاوه وي داك السكن اللي كانوا عاطينه سكن صغير لانه هو كان كيأدي لي موفيز تاش الاعمال الخايبه كانوا كيخدموه بحال السراح مع انه هو خوهم وزعما وكم خلاص كانوا عاطينه هذيك السكنه الصغيره اللي تما قدام الزريبه. un berger سراح. Voilà. Quelle honte! Ce n'est qu'un pauvre berger. Comment voulez-vous qu'il soit notre frère? هذاك غير راعي غنم كيفاش بغيتوه يكون خونا. D'accord? Des gens comme nous, des notables riches et respectés. حنايا الناس اغنياء ولاباس علينا ومحترمين بغيتو هذاك الراعي يكون خونا. Des gens comme nous, des notables riches et respectés ne peuvent accepter un frère pareil. ما يمكنلناش نتقبلوا ان واحد بحال هكاك يكون خونا. Qu'il aille donc rejoindre ses semblables. s'il préfère rester avec nous qu'il nous obéisse au doigt et à l'œil. يمشي يلحق على خوتو يعني رعاة البهائم وإلا بغى يكون معنا وبحالنا خاصو يطيعنا ويدير داكشي اللي كنطلبوه منه. il n'a pas le choix ما عندوش الخيار. nous ne sommes pas des philanthropes nous autres. nous avons assez trimé quand c'était encore possible pour édifier nos fortunes. alors philanthrope le philanthrope c'est quelqu'un qui aime faire le bien hein voilà de bienfaiteurs محبين للخير. un philanthrope voilà إنسانيين quelqu'un qui aime l'humanité شي حد اللي كيبغي الانسانيه. هما كيعترفوا بانهم لا انسانيين ما كيبغيوش يديروا الخير. nous ne sommes pas des philanthropes nous autres. حنايا nous avons assez trimé quand c'était encore possible. حنايا خدمنا يعني ودمرنا ملي كان pour édifier nos fortunes باش نبنيو هاد الثروه ديالنا. nous n'allons tout de même pas dilapider nos biens au nom d'une fraternité. شوفوا كيفاش فين وصلت العلاقات الانسانيه. حنا ما غادي نوضوش حنايا نخسروا الثروه ديالنا باسم الاخوه يعني لا حول ولا قوه الا بالله. دونك هنا ils ont nié totalement leur frère. كيفاش ان يعني ديك ليغويزم كيوصل بالانسان انه يتنكر لوالديه لخوتو لعائلته. داكوغ nous n'allons tout de même pas dilapider هي gaspiller اننا يعني هذا نخسروا الثروه ديالنا على باسم الاخوه sans fondement ou par crainte des rumeurs et des on-dit. يعني اخوه اللي ما عندهاش واحد الاساس او لا خوفا من الهضره ديال الناس. لي rumeurs هما الهضره ديال الناس. on n'a rien à faire de ce que les autres pensent de nous. ما عندنا حنا ما مسوقينش للهضره ديال الناس. le chien peut bien aboyer jusqu'à s'en étouffer. D'accord. الكلاب إلا بغاو ينبحوا بقاو ينبحوا حتى يجيفوا حتى يتخنقوا. la caravane va son train يعني القافلة تمضي. elle passe et le cabot reste là stupide et la langue en feu. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. زعما نص قصح. le dernier symbole de jadis est tombé dit le vieux. tu veux parler du troupeau? oui. après ça ne sera jamais plus comme avant. يعني قال بوشعيب دخل الدار قال لافياي بان اخر رمز ديال شحال هادي طاح سقط. قال بوشعيب وهي لافياي قالت له
واش كتقصد القطيع؟ قال لها نعم. ابخي ça ne sera jamais plus comme avant. مني مشاو القطعان من القريه ما غتبقاش الحياه كيف ما كانت من قبل. tu sais un troupeau ce n'est rien, il y en a partout ailleurs. قالت له ولكن يعني القطيع ماشي شي حاجه، راه كاينين في كل بلاصه. il y en a partout c'est sûr, mais celui-ci était le dernier de la région. قال لها كاينين القطعان في كل بلاصه حقيقه، ولكن هاد القطعان هادو اللي تباعوا هاد القريه هادي، وبالخصوص هذا ديال هاد لادوين ما كانش قطيع عادي، ما كانش اوردينير، ما كانش بحال الاخرين. Il y en avait un autre un jour, il a été décimé par une brutale épizootie. C'était épouvantable. Alors نشوفوا شنو هي. Donc il y en a partout c'est sûr, mais celui-ci était le dernier de la région. يعني كان آخر واحد ديال هذيك المنطقة، يعني أصيل من ديك المنطقة هذيك. أي حاجة غادي يجيبوها من بعد ما غتكون غريبة على المنطقة. Donc il y a eu une brutale épizootie. Donc عندنا لو زو هنا هما الحيوان، épizootie شنو هي غتكون؟ شي حاجة عندها علاقة الحيوانات. épizootie épidémie qui frappe les animaux، يعني وباء الوباء اللي كيجي للبهايم. داكوغ. دونك هو وباء اللي كيجي للبهايم. دونك جا واحد الوباء البهايم كاملين. سيتي ايبوفونطابل، يعني مشاو الحيوانات كاملين. داكوغ. لي شارونيير se sont alors si bien gavés que les poules sortaient en paix. لي شارونيير اللي هما الحيوانات المفترسه، يعني شبعوا مع راسهم يعني وتبرعوا. هي هذيك سي سون بيان غافي، يعني تبرعوا مع راسهم لدرجه ان الدجاج كان كيخرج مرتاح مع راسو، لان ما كانش مخلوع حيت كانوا الاخرين مقهومين ما يقلبوش عليهم. ان تروبو ني با ان سامبول دي لا في. قالت له القطيع ماشي رمز. سون نيتان قال بالعكس، قال هو رمز كذلك. C'est son état, affirma le vieux, car il y a plusieurs siècles, le grand ancêtre est venu s'installer ici à la tête d'un immense troupeau. لأن هذه قرون من الزمن، يعني الجد ديال الجد، يعني الأجداد ديالنا جاو لهنا استقروا منذ قرون من الزمان، وجابوا معاهم قطيع كبير. D'où cette tradition qui s'écoule aujourd'hui comme un château دو كارت. دونك هذه سيت اون تراديسيون ورثناها ابا عن جد، وهاد القطعه حتى هما ابا عن جد، يعني والديهم مان هادوك نيت. دونك اخر قطيع مشى معاه التاريخ. جو كومبرون مي بيرسون نو سو سوفيان دو غران انسيتر. قالت له فعلا اتفهم، ولكن حتى واحد ما بقى كيتذكر هذاك يعني الجد ديالنا الاول اللي جا هاجر لهاد الاماكن هادي. نون بيرسون دي لو فيو اي اون نو سي با كومون il était. on n'a même pas son portrait. ما عارفينش حتى كيفاش كان، وما عارفينش حتى الصوره ديالو. on ne faisait pas de portrait à l'époque. قال في ديك الوقيته ما كانوش الناس كيرسموا لو بورتري، هم اللي كترسم يعني الوجه ديال شي واحد. لا فوتوغرافي n'existait pas encore. دونك الصوره كانت مازال غير موجوده. on a tout juste quelques écrits presque illisibles. يلا عندنا بعض المخطوطات تقريبا لا غير مقروءه. illisible يعني غير مقروءة، تمحات. en fait on ne sait pratiquement rien de l'ancêtre، يعني ما عارفين حتى شي حاجة على هذاك الجد ديالنا. ce que j'ai dans mes archives n'est pas vraiment révélateur de ce qu'il pouvait être, et d'ailleurs il ne s'agit que d'un arbre généalogique qui commence par son nom. donc حتى في الارشيف ديال بوشعيب ما عارفينش شكون هو هذاك ديك السلف الصالح ديالهم، اللي ديك السلف ديك الجد الاولاني اللي جا للقرية، واللي منه يعني بدات تكاثر ديال هذوك الناس ديال القريه. افون لوي سي لو نيون، يعني قبل منه كان العدم، ما كاين حتى شي حاجه في ديك المكان. اون سي تو جوست كي لي فونو دو سهارا سا ساريت لا. يلا هذه المعلومه اللي عندنا. لو ريست ني كو بور ليجوند، المعلومات الاخرى كلها فقط اساطير. اور ليستوار سو سون لي زانال. قال له التاريخ هما لي زانال. نشوفوا شنو هما انال. لي زانال هما الحوليات، يعني ملي كيدور الحول. وي دونك مي or l'histoire ce sont les annales et l'histoire n'est pas une légende. يعني ملي كيدور عام على شي حاجه كتدخل للتاريخ. فوالا
والتاريخ وليس أساطير، التاريخ هو أحداث حقيقية. On a donc un ancêtre mythique, un titre de gloire mythique si l'on peut dire, et c'est tout. donc عندنا فقط واحد من الأسلاف ديالنا كما قلنا يعني أسطوري، وعنده واحد يعني السمة أسطورية، ولكن هادشي اللي عندنا. on s'en contente، سوف نكتفي بهذا. se contenter هو الاكتفاء. mais moi je ne pense pas à ça، c'est l'avenir qui me préoccupe. قال لا انا ما كنفكرش غير في هادشي، قال لا انا المستقبل هو اللي شغل ليا دماغي، qui me préoccupe. c'est peut-être pour ça que j'écris. قال لا وقيله على ود هادشي انا كنكتب. دونك ملي كيحاول يقلب دونك بحال عاد بان ليه علاش هو جالس كيكتب هكا وكيكتب هاد القصه هادي. كو جيكري جو نو في با دو ليستوار ميم hagiographique, mais de la poésie, de la bonne et vieille poésie. Mes rêves, mon imagination ont des ressources insoupçonnées. Elles colmatent les vides d'une réalité souvent pauvre et merveilleuse. Or, seul le merveilleux peut rendre la vie agréable. Donc, يقول لي بأن ربما أنا من أجل هذا كنكتب، يعني وكأن هي الكتابة ديالو c'est une sorte d'histoire، c'est une sorte de mémoire. هو نوع من أنواع كما قلنا ديال الذاكرة، لأن أي حاجة كتكتب خصوصا هنا كنهضروا على لو رومان إثنوغرافيك، يعني الرواية المغاربية اللي ملي كيكتب فيها الكاتب وكيهضر فيها على الواقع، مثلا على بعض الطقوس، على بعض الأكلات اللي كانت في الندى، على بعض الألبسة اللي كانوا كيلبسوها الناس في بعض المناطق، على بعض العادات والتقاليد. كيكون ان رومان اثنوغرافيك يعني وكأنه يعني فيه فيه تاريخ، يعني كيحتفظ كما قلت بالذاكرة ديال العادات والتقاليد ديال هذيك المنطقة. voilà donc je reprends. je ne fais pas de l'histoire même géographique. شوف شنو هذا géographique. géographie. La rédaction des vies des saints. Voilà. Donc, كيقول ليها je ne fais pas de l'histoire même hagiographique mais de la poésie. Alors l'histoire hagiographique شنو هي hagiographique؟ c'est la rédaction des vies des saints، هي الكتابة اللي متعلقة بالحياة ديال القديسين والأولياء والصالحين. دونك انا براسي اول مره كنعرف هذه المساله. مي دو لا بويزي، ولكن هو كيكتب يعني اشعار، ولكن هي الملحمه اصلا كيكون فيها بحال هذه الاحداث. دو لا بون اي فيي بويزي مي ريف مون ايماجيناسيون اون دي ressources insoupçonnées. ils colmatent les vides d'une réalité souvent pauvre en merveilleux. Or le seul merveilleux peut rendre la vie agréable. Oui oui, s'exclama la vieille, je me réfugie dans ce merveilleux pour échapper aux mauvaises influences et aux mauvaises images qu'on me lance à la figure. Et je me dis que après tout, si la réalité est bien désagréable, il y a encore quelque chose au fond de soi qu'il faudrait saisir. وكأن كذلك الكتابة c'est une compensation face à la réalité qui est devenue dure, qui est devenue triste, d'accord, qui nous rend malheureux, d'accord. je me réfugie donc انا الجا في هذا العالم. دونك هنا كنتقاطعوا مع التلاميذ ديال سنه اولى باك ومع المؤلف ديال احمد السفريوي لا بواط ا ميرفي، اللي انا تقريبا نفس الكتابه نفس الكلام. je me réfugie dans ce merveilleux، يعني في هذا العالم ديال الخيال، pour échapper باش نهرب aux mauvaises influences et aux mauvaises images qu'on me lance à la figure. Et je me dis que après tout, si la réalité est bien désagréable, donc il a qu'un الواقع يعني خايب, il y a encore quelque chose au fond de soi qu'il faut saisir. عندنا شي اشياء في العمق ديالنا ممكن اننا نستفدوا منها، نطلعوها، نهضروا عليها، واللي هي مزيانه، واللي هي ممكن تحقق لنا السعاده. وهنا كنتذكروا محمد خير الدين هو كيكتب هذا المؤلف، وهو كيعاني يعني في الاشهر الاخيره من الحياه ديالو من سرطان الرئه، وكان على مشارف الموت، وكان كيحقق واحد النوع من السعاده وهو كيكتب هاد الروايه هذه. وكما كيقول هو يعني في غالب الاحيان اللي كان كيكتب في هذه الروايه كان ما بين النوم واليقظه، ما بين الواقع والخيال، وكانت كتحقق لي ان غيال غي كونفور، وكان كينسى لا دولور وهو كيكتب هذه الروايه.
c'est l'amour de la vie, c'est le rêve, l'éternité, la beauté, l'innommé, c'est l'inconnaissable peut-être. Donc هذا العالم ديال الخيال اللي كيدخل ليه بوشعيب هو كيكتب. donc هنا nous avons une métaphore. On a une métaphore ملي كيقول لنا c'est l'amour de la vie ولا ملي كيقول لنا c'est le rêve. ولكن ملي كتولي c'est de l'amour, c'est l'amour de la vie, c'est le rêve, l'éternité, la beauté, كتولي une énumération, une métaphore اللي وسط منها une énumération. donc حب الحياة، الحلم، الخلود، لأن الكتابة تخلد صاحبها. احنا محمد خير الدين مات في 1995، احنا دابا كنقراو ليه، كاين كل الناس ماتوا هذه قرون من الزمن وكنقراو ليها وداكور. دونك الكتابة تخلد elle éternise si vous voulez يعني la personne qu'il a écrite, d'accord. la beauté, الجمال، l'innommé يعني الأشياء الغير مسمات، l'inconnaissable peut-être. et si l'on rêve ce n'est pas pour rien. وإلا كنا كنحلموا ماشي على والو. seule la poésie permet cet accomplissement de soi. elle seule nous libère des entraves terrestres et du comportement insensé des hommes. وحنا كنعرفوا بأن محمد خير الدين هو في الحقيقة يعني أغلب كتاباته هي كتابات شعرية. هو كان شاعر. c'est un grand poète. c'est un romancier, oui, mais c'est avant tout un grand poète. il a écrit de la poésie surtout, d'accord. donc seule la poésie. donc هنا راه محمد خير الدين كيهضر على نفسه إلا بغينا نقولوا، d'accord. alors seule la poésie permet cet accomplissement de soi. la poésie كتمكننا من أننا نحققوا الذات ديالنا. l'accomplissement de soi هو تحقيق الذات. elle seule nous libère des entraves terrestres. الكتابة الشعرية كتخلينا أننا يعني كنتجاوزوا هاد العقبات الدنيوية إلا بغينا نقولوا أننا ننطلقوا في العالم ديال الروحانيات، عالم بدون يعني حواجز، بدون عقبات، بدون et du comportement insensé des hommes. وكنتجاوزوا كذلك هاد التصرفات اللا عقلانية ديال البشر. وصلت لو chapitre 20. je me repose une minute et voilà, je me repose une minute et je reviens. En me reposant, je vais voir certains commentaires. واش ممكن نلقاوهم ندى نور الدين في هاد لي لايف. هادو لي لايف كلهم انا حطيتهم في القناه، ولكن هادو اللي كنشرح فيهم الى تاتوني فوا ان فيو كوبل اورو اللي كنشرح فيهم اللي كنقرا فيهم الكتاب، هادو ما حطيتهمش في القناه. الا بغيتو ممكن نحطهم. حاطه ديال كونديد. وبالنسبه الى تاتوني فوا حاطه لي ريزومي لا ليكتور دو ريزومي، ولكن انا هذا بعض الناس طلبوني نقرا لهم انا كنقرا لهم. الا بغيتو نحطهم لكم ممكن نحطهم. Ah oui, je ne suis pas un élève, mais j'aimerais bien l'acheter. Je suis chercheur en droit pénal. Vous avez... Oui, alors... Oui, merci à vous. موجود في المكتبات وموجود في الشرطيات وعند هذوك الناس اللي لي بوكينيست، داكور. فيما مشيتي تلقاه، حيت هو في البروغرام وكاين PDF وكاين بالعربية وكاين فيما مشيتي. واش حتى كونديت قريتيه بحال هكا؟ حيت تبعت معاك غير الى تاتوني فوا. تقريبا قريته بحال هكا، لان كل مؤلف عنده الخاصيه ديالو، ولكن تقريبا قريت اهم المقاطع اللي كاينه في كونديد. دونك كنظن يلا ما حدي كنرتاح. قولوا لي شحال جبتوا في هذوك الامتحانات. غيبقى مسجل. وي واش طليتوا على هذوك الامتحانات ديال غادي نقراو لو بيرغوريو. باقي لنا شهر بالنسبه لو بيرغوريو، عندنا شهر ديالو غنخليوه ليه.
حيت انا راه ما كنخدمش مع الناس اللي عاد بداو كيخدموا الامتحان الجهوي. اسكو سي كلير؟ انا كنخدم مع الناس اللي بداو كيخدموا من اول السنه الدراسيه، باش ماشي يجيو شي وحدين حتى دابا غادي يبداو كيدفعوا فينا وكيزربوا فينا هذا. حنا غاديين خدامين بشويه علينا من الاول. غادي انا مع الصحه ديالي دقه دقه، والتلاميذ عارفين هذا الشيء، وكنقول لهم سيروا خدموا المواد الاخرى باش مني نحط لكم انا شي حاجه اللايف انا كنخليه لكم دائما مسجل باش ما نبرزكمش انا بالاوقات ديالي وبالصحه ديالي. دونك انا درت كاع يعني الامور اللي خاصني نديرها درتها معاكم، داكوغ، باش حتى شي واحد من يعني ما يكون عنده هذا. فين حطيت الامتحانات انا كل شيء كنحط لكم في الصفحه ديالي، لي زوفغ دو ريجيونال افيك امال بوالعزايب. ما كاينش شي حاجه اللي ما كنحطهاش لكم تما في الصفحه، حيت عارفه ان الاغلبيه ديال الناس عندهم نجمه 6. وحتى ملي كنحطهم في اليوتيوب كنحط الرابط ديال النص. من غير هذا اللي حطيته البارح ديال اكزامان 1 و 2 ديال محمد خير الدين، باقي ما حطيت لهمش الرابط، تيديرهم ليا شي واحد فيكم PDF. محتاجين تقراي لينا، راه غادي نقراها. الله يرضي عليكم راني صايمه والطونسيون طايح لي وهذا، بلا ما نشحفوني. دابا انا كنتهلا فيكم وكنراعي لكم وكن نفكر لكم، وانتم كاع ما كديروا هذه القضيه هذه. واخا عليكم. دونك جو كونتينيو. انا بغيت نكمل هذه الروايه هذه. وصلنا ل 20 في الحقيقه، باقي لينا 7. هذه الجوج. شوف هذا شحال فيه. غنحاول نقرا غير لو شابيتر 20 ونوقف. La madrasa consistait en un grand bâtiment rectangulaire à un unique étage. Donc المدرسة ديال القرية اللي هي المدرسة القرآنية، ديك الوقيته كانوا غير المدارس القرآنية، كانت واحد البناية مستطيلة فيها إيتاج واحد. Elle était isolée des maisons du village par une certaine distance. وكانت معزولة واحد شوية على الديور ديال القرية. Pardon. Mais depuis quelques années, le magasin et ses dépendances étaient implantés à côté. ولكن منذ سنوات ملي توسع الحانوت ولا معاه وراقه كما قلنا، ولات معاه المطحنه، ولات معاه لو بوشي وداكشي، شويه بحال بداو كيقربوا للمدرسه. Elle n'avait pas de mur d'enceinte et seuls des arbres d'essence différentes dont des cypres l'entouraient de toutes parts. Donc ما كانش عندها واحد الحائط اللي كيحميها، ولكن كانت مدوره بهذوك الاشجار او لي بويسون اللي كيدوروا بهم، ديك الزرب كيتسمى الزرب، مدوره بالزرب وصافي. À proximité هي tout près يعني قربها se trouvait un petit sanctuaire où le pénitent venait se recueillir et même passer la nuit près du tombeau du saint qui se nommait Imoussak. Donc كيف ما كنعرفوه في جميع القرى وجميع هذاك كنلقاو ديك الاضرحه، ما كاينش شي قريه ما فيهاش شي ضريح. D'accord? Donc se trouvait un petit sanctuaire. Le sanctuaire هو الضريح où le pénitent venait se recueillir. Alors le pénitent, شوفوا واش هو العاصي ولا فوالا؟ هو الانسان اللي عصا وكيجي باش يتوب، كيجي باش يعترف بالذنوب ديالو. داكوغ؟ هو التائب. دونك quelqu'un qui s'est repenti, c'est le verbe se repentir. D'accord? Donc le pénitent, c'est la personne qui vient confesser. دابا حنا ملي كنجلسوا مع سيدي ربي كنقولوا اللهم يا ربي راني درت وفعلت، راني مقصره في الصلاه ديالي، راني مقصره في الحجاب ديالي، يا ربي عاوني باش نبقى نحافظ على الصلاه ديالي في الوقت ديالها، يا ربي عاوني باش نرتدي الحجاب، يا ربي عاوني باش ما نبقاش نعق ماما، يا ربي عاوني باش نكون واحد مسلمه قويه. وهذا يعني اما ارتكبت واحد الخطا، يعني اغتبت واحد الانسان ولا شي حاجه، كنقول يا ربي تجاوز عليا، يا ربي راني درت داك الخطا، اغفر لي وارحمني اني اتوب اليك. فوالا دونك جو سوي اون بينيتونت، راني تائبه، جو مي سوي ريبونتي، يعني سي لو فيرب سو ريبونتير. دونك هنا هذاك الضريح، دونك هذا من الشرك بالله، هذا من مظاهر الشرك بالله.
هذا من مضايا الشرك بالله، ولا حول ولا قوه الا بالله العلي العظيم. واللي الدوله كتشجعها بهاد الاولياء والاضرحه، لان حنا كنعرفوا كما قال صلى الله عليه وسلم: اذا مات ابن ادم، حد يقدروا يطلبوا لكم رايكم والله اعلم، ما عرفتش، اذا مات ابن ادم انقطع عمله الا من ثلاث. داكوغ، صدقه جاريه، او علم ينتفع به، او ولد صالح يدعو له. صلت عندي بوان، ما كايناش شي حاجه اخرى. اذا مات ابن ادم انقطع عمله، انقطع عمله. اذا كان غادي ينفع راسو، انت كتمشي تقول له يا سيدي فلان اعطيني، واش غادي هو مصب يعطي راسو؟ هذا من جهه. من جهه اخرى هذاك السيد كان ولي صالح ومات، حنا ما عرفناش باش ختم ليه الله عز وجل، واش ختم ليه بالحسنى او لا. حنا ما عارفينش النيه ديالو كيفاش كانت، واش كان انسان فعلا صالح او لا كانت النيه ديالو كان منافق. وبالتالي اذا مات ابن ادم انقطع عمله الا من ثلاث: صدقه جاريه، واحد البير يعني حفروا للناس، ولا بنا واحد المستشفى، ولا واحد المكتبه، ولا او علم ينتفع به، كتب واحد الكتاب، ولا بدا بحال هكا دي فيديو مثلا الناس كيستافدوا منهم، ولا او لا خلى دراري صالحين، ماشي نابورت دراري، نو دراري صالحين باش يتقبل منهم ربي الدعاء، او والد صالح يدعو له. ما عدا هذا انقطع عملك، الصحيفه ديالك كتوقف، الا من هاد الاعمال هادو هما اللي كيبقاو يتسجلوا في الصحيفه ديالك. اذا انت لا تنفع ولا تضر، لا تنفع ولا تضر. فكيف نمشيو بنادم كيمشي يبقى يقول له يا فلان اعطيني واعطيني؟ حتى الرسول صلى الله عليه وسلم لا يجوز ان ندعو ان نتوسل به صلى الله عليه وسلم، لا يجوز ان نتوسل به صلى الله عليه وسلم. اسكو سي كلير؟ دونك هذه من مظاهر الشرك الخفي ولا الشرك الباين، هذا الذي المنتشر في وطننا وفي عالمنا الاسلامي، واللي كتشجعوا الانظمه للاسف. D'accord. Donc, venez se recueillir. كيجي يعني يجلس مع راسو ويتهدن ويستغفر وداكشي. Et même passer la nuit près du tombeau du saint. كيجلس هو قدام هذاك القبر، ما عرفناش ديك القبر واش روضه من رياض الجنه ولا حفره من حفر النار. هذاك الوالي الصالح اللي كان عنده في ديك القريه سميتو إيموساك، كي افي بوتيتر ايتي ان شيف دو زاويه، كيقولوا بان ربما كان هو الرئيس ديال واحد الزاويه. داكوغ. دو ليكزيستونس ميم دو سيت ايكول دو تيولوجي. وداك الشيء علاش؟ لان من دار الضريح تبنات عليه تما مدرسه قرانيه. داكوغ. مدرسه قرانيه، مدرسه دينيه. لا تيولوجي قلتو على التيولوغو بالنسبه للاسم ديال بونغلوس. داكوغ، اللي كان كيقرر لا تيولوجي اللي هو الدين. Un établissement du second degré qui préparait les meilleurs élèves aux instituts reconnus et subventionnés par l'État. Donc وهي مؤسسة يعني من الطراز الثاني، يعني كاين المؤسسات الأخرين بريفي وداكشي اللي كانت كتحضر التلاميذ يعني المدارس ديال الدولة. Ici l'élève devait subvenir à ses besoins. يعني هنا التلميذ كخصو هو يقوم بالحاجيات ديالو. Les repas étaient pris en commun، يعني الوجبات كانت جماعية. Chacun devant cuisiner à son tour، وكانوا كيطيبوا à tour de rôle. D'accord. Mais le budget commun était géré par l'imam، وكان المصروف الامام هو اللي كان كيقد المصروف ديال، هو اللي كيتصرف في المصروف. à la fois directeur et unique professeur. donc الامام كان هو المدير وهو الاستاذ الوحيد في المؤسسه. en l'occurrence les طلبه، اليوم الطلبه au reste peu nombreux étaient des internes présélectionnés. الطلبه ديال هذا كانوا يعني من تمانيت، يعني داخليين présélectionnés qui pouvaient prétendre en cas de réussite à l'obtention d'une bourse de fin d'études et même à un emploi dans l'administration. يعني الطلبه ديال ديك الاخر اللي تبارك الله كيكونوا متفوقين وداكشي كيتسيليكسيوناو وكيقدروا يحصلوا على منحه كيمشيو يكملوا الدراسه ديالهم. Le châtiment pardon, le bâtiment était composé d'un patio avec un puits. donc on a la description ديال المدرسه القرانيه، فيها un patio. donc فيها ديك الباسيو اللي هو هذاك شنو هو الباسيو؟ شي واحد فيكم يقول لي الباسيو داك هو الصدار اللي كيكون عريان، والصدار كيكون اسيال اوفير. داكوغ. فوالا avec un puits au milieu كيكون فيه البير الوسط. داكوغ. دو سيلول او ريد-شوسي، يعني بيوت صغيورين، دي سيلول يعني حجرات صغيرين. دون كويزين، une salle de prière قاعة الصلاة et une bibliothèque dont l'accès était réservé au seul maître. donc المكتبة كانت فقط الأستاذ هو اللي كيدخل ليها، à savoir l'imam. les livres qu'elle contenait étaient rares et précieux، لأن كانت كتحتوي على مخطوطات وكتب نادرة.
tout avait été entrepris pour en éloigner les rongeurs et autres parasites destructeurs du papier. Donc المكتبة كانت يعني مصايبة بواحد الطريقة وبواحد العناية باش ما يدخلوش ليها الفيران والحشرات يمشيو ياكلوا ليها الأوراق ديالها الضوايا. Il y avait là aussi d'épais manuscrits enfermés dans des coffrets de fer. donc كانوا فيها كذلك مخطوطات مكتوبة باليد مخبية في صناديق حديدية. Personne ne les consultait à part l'imam. أي حتى واحد ما كيمشي لديك المخطوطات إلا الإمام. Tout en retrait à l'étage se trouvait l'appartement du maître. donc كان donc عندنا الرez-de-chaussée وعندنا l'étage. donc فيها étage فيها الدار ديال فيها الإقامة ديال المتر ديال المعلم سباسيو donc واسع. il possédait contrairement aux cellules d'en bas des fenêtres qui donnaient sur le paysage. donc على عكس الحجرات ديال التلاميذ اللي كانوا كيعطيو على الضوايا هو كانت عنده الدار ديالو كانت كتعطي على الطبيعه. L'imam s'habillait comme un cheikh tandis que les élèves ne portaient qu'une gondora de laine rêche. donc الامام كان كيلبس بحال الشيخ والتلاميذ كانوا كيلبسوا غير قندوره. il leur était en effet interdit de se vêtir autrement يعني اللباس كان لباس موحد ومحدد. il devait en tout point ressembler à des soufis et se comporter comme tel. donc كان خصهم يلبسوا بواحد الطريقه معينه داكور بحال الصوفيه. à l'institut يعني في المدرسه à l'école ce serait non à l'institut يعني في المؤسسه يعني ملي غادي ينجحوا في هذيك المدرسه ويمشيو للانستيتو يعني كتبدل الاوضاع ديالهم. il pourrait s'habiller comme il voudrait كيوليو داكشي كيلبسوا اللي بغاو et même en costume européen ce qui dénotait le degré de tolérance des institutions. à la madrasa les châtiments corporels étaient encore d'usage quoique rare. يعني في المدرسه كان باقي العقاب البدني لو شاتيمون كوربورال هو العقاب البدني فلاقه وداكشي ولو أنها قليلة quoique rare ولو أنها قليلة. comme les élèves étaient brillants presque des surdoués attentifs et en petit nombre l'imam dont le tempérament bannissait la violence évitait les punitions dégradantes. بما أن غالبية يعني التلاميذ كانوا موهوبين كانوا موهوبين presque des surdoués كانوا brillants يعني بارك الله متألقين presque des surdoués يعني موهوبين واتنتيف منتبهين d'accord et en petit nombre وكانوا على شكل مجموعات صغيره. الامام الجديد اللي كان يعني النفسيه ديالو لو تمبيرامون كان ضد العنف. كان لو تمبيرامون يعني كانت الكاركتير ديالو ضد العنف. كان كيحاول ما امكن انه يتفادى هذوك العقابات اللي كتحط من القيمه ديغرادونت اللي كتحط من القيمه ديال الناس. je ne suis pas là pour vous enfoncer de force le savoir dans la tête. كان كيقولها لهم كيقول لهم انا ماشي هنا باش ندخل لكم العلم بزز في الراس ديالكم يعني اذا ما حبيتوش. وهذا موضوع ممكن يتيح لكم كذلك. دونك هنا دابا هذه الطريقه ديال التعليم في المغرب راه ماشي صحيه اون فان دو كونت. هذا المقرر بهذه الطريقه وهذا الاخر داكور بنادم كيقرا بزز. et ne comptez pas sur moi pour la manière forte. وقال لهم ما تعولوش عليا انا باش نستعمل معكم يعني الوسائل العنيفه يعني الوسائل العنيفه. لا مانيير فورت هي الوسائل العنيفه. ما تعولوش عليا انا غنوض نضربكم باش تحفظوا ولا يا غتحفظوا راسكم يا ما غتحفظوش داكوغ. Voilà, c'est votre avenir qui est en jeu. donc هادشي اللي كنت كنقول حتى انا للتلاميذ سي دو فوتر افونير كي ساجي. هذا المستقبل ديالكم. الا قال لكم شنو رايكم في الراي ديال الايمان بيان سور moi je suis pour à 1000%. c'est votre avenir qui est en jeu. donc هذا المصير ديالكم اللي هو المستقبل ديالكم sachez-le bien. Hein, au fond, il était si fier de ses quelques disciples qu'il lui arrivait de partager son thé avec eux. وهو الإمام يعني ماشي بحال ديك الأئمة د المدرسة الفقهية اللي كانوا شحال هادي وعندها ديك الفكرة عليهم بحال في لا بواط ا ميرفي وفلقة وداكشي. هذا بالعكس كان مزيان وكان طيب وكان هذا داكوغ كوم كوا ماشي كاع الفقهاء كانوا خايبين. لأن ملي كنجيو نشوفوا الكتابات المغاربية ديال شي كتاب مغاربة اللي ماشي اسلاميين اونتر كيمي ولا ما عندهمش ديك الخلفيه الاسلاميه كلهم كيقدموا لينا الفقيه واحد الراجل خايب واحد الكوشمار غير كيضرب غير كي هذا. ها هو على الاقل عندنا هنا واحد الصوره ديال امام مثقف وزوين وضد العنف واللي كيحمل المسؤوليه للتلميذ. الا بغى يقرا ما بغاش يقرا ما يقراش هو يتحمل مسؤوليته. دونك فوالا ها هي عندنا اون بيداغوجي اللي كتقرا في احسن المدارس في الغرب. دونك ما يبقاش الانسان دائما يقول لك حنايا المدرسه التقليديه هي مدرسه اللي هي
يعني فيها العنف وفيها الهذا. دونك فوالا. الوغ خلو هاد الخيط ومنين نخرج بعدا. دونك جو كونتينيو كيديرونجيني هنا. دونك سمحوا لي تنقد هاد الخيط ديال النضادر، ما عرفتوش كاع منين نخرج باسكو مو ديرونج. كنشوف فيكم في المرايه. انا راه فيا التقشاب. فوالا مزيان هكا. كونتينيو. هادشي اللي كخصنا. نكونوا كنحبوا بعضياتنا، كنبغيو بعضياتنا، كنحترموا بعضياتنا، هزين الهم لبعضياتنا، بلا عقاد، بلا خلفيات، بلا افكار مبيته، بلا. وهذا هو الانسان المسلم كنظن، والله اعلم. اولا isn't it n'est-ce pas. je continue. دونك كان هو بالعكس كان فخور بهاد التلاميذ ديالو. il était si fier de ces quelques disciples. donc les disciples هما التلاميذ ديالو qu'il lui arrivait de partager son thé avec eux. لدرجة أنه كان كيشرب معهم، كيشاركهم الشاي. il ne leur enseignait pas seulement le dogme, le hadith, ابن عاشر. donc ما كانش كيعلمهم غير علوم القرآن والحديث وابن عاشر والبردة et les écrits des exégètes, mais encore la grammaire arabe. كان كيعلمهم حتى النحو العربي والاسترونومي والفلك ولي ماتيماتيك، الرياضيات، ليستوار، لا بويزي، تبارك الله هذا موسوعه، والتاريخ والشعر. لي مانويال ايتي توجور لي ميم فيو دو بليزيور جينيراسيون. دونك الكتوبه ما كانوش تبدلوا، يعني وقدامين عندهم يعني اجيال واجيال قراو فيهم. comme ils n'en possédaient pas, les طلبه devaient recopier tout ce que disait le maître pendant son cours. دونك لي مانويال هما ما كيتبدلوش، ولكن هاد الطلبه ما كانش عندهم هاد لي مانويال، فداكشي اللي كان كيقولوا الامام كله كان خصهم يكتبوه. qui avait lieu une fois par jour sauf le vendredi. دونك كانوا كيقراو يوميا الا الجمعه، le samedi et le dimanche، الجمعه والسبت والحد. il devait aussi apprendre cela par cœur، كان خصهم كلشي يحفظوه عن ظهر قلب. on leur demandait d'avoir une mémoire infaillible. دونك كان مطلوب منهم انهم تكون عندهم واحد الذاكره قويه. cet enseignement archaïque répété d'année en année depuis toujours finissait par ennuyer ceux qui savaient que le système éducatif avait évolué. دونك هاد الطريقه ديال التعليم التقليديه archaïque هي قديمه تقليديه traditionnel, d'accord, répété d'année en année, وهي اللي كان يعني اللي كيعرف المغرب، d'accord, répété d'année en année depuis toujours, finissait par ennuyer ceux qui savaient. يعني بداو الناس اللي مع النظام التعليمي الحديث هذا بداو كيحسوا بالملل معاها. mais l'imam n'en démordait pas. le vrai savoir c'est ce que je vous donne ici. ولكن الامام يعني ما كانش مع هذه الفكره، كيقول لهم بان العلم الحقيقي راه هو اللي كنعطيكم هنا. c'est un fondement، une base essentielle. كيقول لهم انا كنعطيكم هنا لا باز الاساسيه، ومن بعد عاد ديروا داكشي اللي بغيتو. d'accord, c'est un fondement. donc الاساسيات une base essentielle. à l'institut c'est plus actuel. à l'institut يعني ملي غادي تمشيو للتيزنيت، ملي غتمشيو للمدينه المركز، سي بلوز اكطويل، غيكون داكشي يعني اكثر يعني عصرنا اذا بغينا نقولوا. on est moderne. moi je n'ai que de vieux que des vieux moyens ceux d'autrefois. قال لهم انا باقي كنقرب بالطريقه التقليديه. et pas un livre récent، ما عندي حتى شي كتاب حديث جديد. expliquait-il au plus sceptique des élèves، لهذوك التلاميذ اللي ما كانوش كيتقبلوا هذه الطريقه التقليديه. et à tous ceux d'entre eux qui pensaient perdre leur temps sous sa houlette، وهذوك التلاميذ اللي كان كيبان لهم بانهم بحال كيضيعوا الوقت معه. كيقول لهم بان انا هذه هي طريقتي، وبانها طريقه مفيده، وبان داكوغ فوالا.
وي لانهم يعني جالسين كيضيعوا الوقت. سوسه اولاد هنا لا اولاد قال لك هي لو باتون دو بيرجي، دونك ديك العصا اللي كتكون محطوطه قدامه. Ce matin-là, le vieux Bouchaïb qui avait confié quelques jours plus tôt une partie de son manuscrit à l'imam. Donc هنا دار لنا واحد المقدمه على الوصف ديال المدرسه وكيفاش التلاميذ كيقراو فيها والامام وكل شيء، باش نجيو لواحد المقطع اللي كنا قريناه في الملخص اللي كان بوشعيب عطى واحد الجزء من هذاك لو بويم اللي كيكتب، عطاه للامام ديال المدرسه باش يقول له التقييم ديالو. Bouchaïb, qui avait confié quelques jours plus tôt une partie de son manuscrit à l'imam, était venu aux nouvelles. جا الاخبار، جا يشوف الاخبار شنو الراي ديال الامام في داك الشيء. Le maître le reçut avec égard, donc يعني استقبلوا باحترام avec respect dans son appartement où un élève leur apporta du thé, des biscuits, des amandes, des figues sèches et des dattes. هادشي كله كنت شرحته. Il était visiblement heureux de cette visite et le dit au vieux en ajoutant. هادشي كله انا قريته، هادشي كله كنت قريته لكم في لو ريزومي. Non, donc نزيد هذا. L'autre jour, tu es venu au magasin, mais tu n'as pas eu l'idée de passer me voir. Il y avait des courses urgentes à faire et j'étais pressée. D'autre part, je n'avais encore rien d'important à te soumettre. Justement, parlons un peu de ce manuscrit. Le poème est magnifique. est magnifique. Je n'ai jamais rien lu de tel. Même en arabe, affirma lui-même. N'exagérons rien, mais merci quand même. Venant de toi, ce compliment est plutôt encourageant. Laisse-moi terminer. Le dernier épisode est proprement fantastique. قال له الجزء الأخير اللي كتبتي هو اللي قريناه قبيله، قال له رائع. Après sa fuite et sa retraite dans cette caverne du mont Sinaï, le saint fit un songe où lui apparaît un ange. Donc هذه حنا ما كملناش هذا المقطع هذاك لو سان اللي كان هرب من هذوك الوثنيين وتخبى عند ديك البيانفيتور ديالو داكشي، كان دار واحد الحلمه، كان دار ان سونج، واحد الحلمه اللي شاف فيها واحد الملك، un ange du Seigneur qui lui indique du haut d'un escarpement l'étendue brûlante du désert où erre un peuple en butte à une nuée de démons ailés, un peuple affolé qui tourne en rond sans savoir ni où il est ni où il va. Donc مني كان هذا كان شاف واحد الحلمه بان ليه فيها بان كاين واحد الشعب غادي في الصحراء قاحله والحراره يعني عاليه، وغادي ديك الشعب وفوق راسو غاديين غاديين هكا مجموعه ديال الشياطين بالاجنحه، داكوغ، وهذاك الشعب مخلوع وكيهرب وكيدور في حلقه مفرغه ما عارفش منين يمشي. لونج دو سينيور كوموند او سان دو ديليفري سيت فول. وفي ديك الحلامه هذاك الملك طلب من هذاك الولي الصالح انه يمشي يعتق هذاك الشعب التائه. Ce qu'il fait en provoquant un orage magnétique dont les éclairs intenses brûlent les ailes des démons qui dès lors sont perdus. وداك الشيء اللي دار هذاك القديس لان كانت عنده واحد القدرات خارقه والى بروفوكي واحد العاصفه، الا بغينا نقول واحد لوغاج مانيتيك اللي فيه ديك البرق، داكوغ، برق صعيب وحرق به الاجنحه ديال هذوك الشياطين. Cet épisode mériterait à lui seul d'être imprimé dès maintenant. قال له هذيك الفقره بوحدها ما كرهناش اننا ننشروها من دابا. Mais je ne vois aucune revue capable de le faire. قال له ولكن ما كتبان لي حتى شي مجله اللي ممكن تنشروا لينا. Une revue, la revue هي المجله. Il est de plus en plus question de fonder des revues appropriées. Seulement, ce n'est qu'un projet. Attendons un an ou deux, nous verrons bien. Car pour ce qui est d'une publication intégrale, ça nous reviendrait cher. قال له غادي نحاولوا يعني اننا ننشروه جزء بجزء، لان الا بغينا النشر ديال النص كاملا لو تكست انتغرال هو النص كامل يعني غيكون غالي بزاف، cher c'est cher، غالي بزاف. tout le monde pratiquant ici le compte d'auteur، لان عندنا الحقوق ديال الكاتب وداكشي ما غادي نقدروش اننا يعني هذا نخلصوا داكشي. Combien à peu près interrogea le vieux. شحال يعني كاع؟ 2-3 millions pour 2000 copies imprimées. قال له 2 ولا 3 مليون بالنسبه ل 2000 نسخه.
je n'ai jamais eu, je n'ai pas, et je n'aurai jamais une telle somme. قال له ما كانش عندي وما عندوش عمره ما غيكون عندي هذا المبلغ هذا. mais il y a des mécènes. donc كنظن les mécènes هما المحسنين. فوالا هو الكفيل. لو ميسين هو الكفيل اللي كيتكفل بواحد الشخص داكوغ على ما كيدخل ليه المدخول وهذاك الشيء وكيرد ليه داكوغ. هو الكفيل. il y a des mécènes. Des mécènes, oui, des gens riches qui payent les frais de ce genre de publication, expliqua l'imam. يعني واحد النوع من يعني واحد الاشخاص اللي كيتكلفوا بهذا النوع من المنشورات داكوغ كيخلصوا كيأديو هذا ديالهم. expliqua l'imam. comme nos parvenus بحال هاد الوصوليين اللي عندنا que non قالوا لا ceux d'ici sont incultes. قالوا هادو اللي معنا هنايا ils sont incultes. ils sont incultes يعني ما قاريين ما فاهمين والو. ils sont incultes. les gens dont je parle sont délettrés. قالوا هاد الكفيلين هاد الناس اللي غيتكفلوا اللي كنهضرك عليه هادو ناس مثقفين وقاريين كي سانتيريس او تكست كوم لو تيان واللي كيهتموا بهاد الكتابات بحال ديالك. كو دواش فير دونك؟ قالوا شنو المطلوب مني؟ achève d'abord ce travail après nous aviserons. قالوا كمل بعدا هاد الخدمه هادي ومن بعد غادي نشوفوا. le vieux était content. Enfin, il allait être publié et lu de son vivant, peut-être. En tout cas, il avait une confiance aveugle en lui-même. Donc, le vieux مشى فرحان donc غادي يتنشر وهو باقي على قيد الحياة وكانت عنده واحد الثقة عمياء في الإمام. Eh bien, patientons, dit-il en se retirant, le manuscrit dans sa shkara. Donc, خرج من عند الإمام والمانuscrit حشاه في الشكارة ديالو. Cette éternelle sacoche berbère qui lui pendait à l'épaule et ne le quittait jamais quand il avait affaire à l'extérieur, car il pouvait tout contenir tant elle était grande. En rentrant, il trouva sa vieille épouse occupée à plumer des perdreaux. Donc, مدخل قراتو كتريش الحجل. À la question de savoir d'où il venait, elle répondit: c'est ce vieux brigand de Ahmed qui les a apportés. Il a été à la chasse. Ah, l'ancien tueur pense encore à moi. Il est bien le seul à le faire ici. Eh bien, prépare-les comme il te plaira. J'ai une bonne recette pour ce gibier délicat, tu verras. Fais comme il te plaira. Répéta-t-il. Quant à moi, je commence à perdre la mémoire. J'ai été chez l'imam à la madrasa, mais j'ai oublié de lui porter un paquet de mon thé préféré. قال انا بديت كنفقد الذاكره مشيت عند الامام ونسيت ما ديتلوش باكيه ديال الاتاي ديالي اللي كيعجبني. il va falloir que j'y retourne après ma sieste. غادي نرجع عنده من مور القيلوله. inutile que tu y ailles, je lui remettrai moi-même ce paquet en allant moudre mon orge à la minoterie. قالت له بلاش ما تمشي انا غادي نديها له مني نمشي نطحن يعني الشعير ديالي في المطحنه. À la minoterie, s'étonna le vieux. Mais tu disais que... Ce que je disais n'a plus aucune importance maintenant. J'y vais parce que mes épaules me font mal. Me font si mal que je ne peux plus faire tourner notre meule. J'ai une bonne excuse. قالت له صافي الزبور كيحرقوني ما قدرش انا عندي واحد العذر يعني قاهر اذا بغينا نقولوا. Ah bon, je pensais seulement que tu avais soudain perdu la tête et choisi le parti de la modernité. Je vois comment il la taquine cette relation dans ce couple. ها قال ah bon انا سحب لي غير زعما فقدتي العقل زعما ديالك وعاوتاني وبغيتي تمشي في الاتجاه ديال العصرانه وداك الشيء. Non. Pour l'essentiel, je reste traditionnaliste. قالت له لا ما فقدت لا عقلي لا والو ولكن في الامور الاساسيه انا غادي نبقى تقليديه. Trêve de plaisanterie, je suis très content que tu sois délivré de cette corvée d'un autre âge. قال انا فرحان ليك انك تهنيتي من هاد الاشغال ديال العصر القديم لان دابا جلستي تطحني بالريحه وداك الشيء راه il y a des machines bénéfiques et des machines maléfiques. قال لك كاينين الات اللي هي يعني مزيانه للانسان وكاين الات اللي هي يعني خايبه للانسان. وهذا الشيء كاع اي حاجه صنعها الانسان الا وفيها السلبي وفيها الايجابي. des machines bénéfiques, des machines maléfiques, أي حاجة فيها le côté positif et le côté négatif. Tout dépend de ce qu'on en fait.
دونك الكل يعني مرهون يعني بالاستعمال اللي كنستعملوه، بحال دابا لو تليفون مرهون بداكشي اللي كنستعملوه، الانترنت مرهون بداكشي اللي كنستعملوه، لا تيليفزيون، اللباس، اي حاجه مرهونه بالاستعمال اللي كنستعملوه فيها. لا مينوتري est un don du ciel. قال المطحنة هذه هبة ربانية عطاها لنا الله عز وجل. L'automobile aussi, السيارة, quand elle ne sert pas à provoquer, lire des laissés pour compte. شنو هي هذه عاوتاني؟ شوفوها بزربة بس غادي تاه. لا كولير. alors نليغ عمري من هاد الكلمه. دونك قلنا بان لو ناراتور لوتور بلوتو il utilise un français un peu d'accord. فينا هي وي ليغ oui. L'automobile aussi, quand elle ne sert pas à provoquer l'ire, يعني la colère, des laissés pour compte. Et c'est pourquoi on en brûle lors des émeutes. يعني الناس كيحرقوا الطوموبيلات اثناء المظاهرات، لان هذوك الناس لي ليسي بور كونت هما المهمشين لي مارجيناليزي. داكوغ. المهمشين ملي كيشوفوا ناس عندهم السيارات كيحسوا بالغضب وداكشي، لان واحد عنده السياره وواحد ما عندوش ولا شي حاجه بحال هكا. دونك ملي كيكونوا المظاهرات كتلقى المتظاهرين كيهزوا السيارات كيشعلوا فيهم العافيه كيقلبوهم اكسيتيرا. المهم هادشي اللي فهمت. دونك هاد لا ليكتور اللي كندير لكم انا راه ماشي اكزوستيف، لانها دان كوتي الي ديريكت، واخا انا درت كيلكو ريشيرش و الي بيرسونيل. داكور. ممكن تكون دوطخ ليكتور باسكو سا سي اون ليكتور. Ce que je vous propose, c'est une lecture de ce roman. Voilà. L'émeute هي المظاهرات. Les émeutes هما المظاهرات. L'auto est comme une femme aguichante qui joue trop de ses charmes. Alors, aguichante. Donc, السيارة. Donc, هنا كيشبهها بune femme. Une femme. Alors, aguichante, c'est-à-dire voilà, qui attire par sa séduction naturelle ou par une attitude de provocation. Donc, l'auto, c'est-à-dire la voiture, est comme une femme aguichante qui joue trop de ses charmes. Donc normalement la femme, elle attire naturellement par ses charmes, mais elle peut attirer par la provocation. d'accord. يعني اصلا المرأة كتكون جميلة يعني تكون عنصر إثارة بالطبيعة ديالها، ولكن ممكن تكون هي كتزيد فيه وكتبغي تثير، تكون عنصر إثارة يعني بوسائل الإثارة. d'accord. voilà. Elle lance constamment un appel au viol. Oui, ممكن تكون المرأة هي اللي elle lance constamment un appel au viol. يعني هي اللي كتقول البنادم اجي اغتصبني الا بغيتي. تقول انا ماشي انا اللي كنهضرها، هو بوشعيب اللي كيهضر هنايا، راه محمد خير الدين على لسان بوشعيب. elle lance constamment un appel au viol. يعني هذيك السيده اللي كتخرج بلا بروفوكاسيون، يعني بالاغراءات، بواحد اللباس معين، بواحد الماكياج معين، بواحد هذه شنو باغيه. لان الان راه ما كاينش شي واحد اللي غادي يجي يقول لي انا، هذه ماشي تقول لي انا لست متعصبه، ولكن مساله ثابته علميا فيزيولوجيا ان الاثاره ديال الرجل ماشي بحال ديال المراه. اسكو جو مو في كومبروندر؟ ما غادي نجيش نناقش هذا الامر دابا، لاننا دابا حنا في رمضان وصايمين هذا موضوع محسوم. وما عليكم الا انكم تشوفوا دور الازياء ودور العطور وهادشي الصباغ وهادشي، وتشوفوا لما كيتوجه واش كيتوجه للراجل ولا للمراه. Est-ce que je me fais comprendre? Donc elle lance constamment un appel au viol. donc وهنا باش كنشوفوا ان حين امر الله عز وجل المرأة بالستر وبالحجاب، لانه هو الذي خلق الرجل وهو الذي خلق المرأة، وهو الذي امر المرأة ولم يأمر الرجل بالستر وبالعفة وبالحجاب. امرهما الاثنين بان يغضا من ابصارهما وان يحفظا فروجهما، ولكن زاد على المرأة ان تحفظ زينتها
أن تغطيها بالحجاب. هذا موضوع أنا ما كرهتش في الحقيقة. تساليو الامتحانات أنا كنقولها دائما للتلاميذ، ولكن غير كتساليو الامتحان كطيروا كتهربوا ناقشوا هذه المواضيع بحال هكا بالنسبة للناس اللي باغيين. داكوغ دونك أنا كنت كنقولها للتلاميذ في القسم، كنت كنقولها اليوم ملي كنناقش معاهم اونتيغون الموضوع ديال الحريه. اسكو سي كلير؟ دونك نتيا الا كنتي حره انك تخرجي كيف ما بغيتي وتلبسي كيف ما بغيتي، هذاك الدري هو حر يدير ما بغى حتى هو. انت حره هو حر. اسكو سي كلير؟ انت حره تيري جنسيا، هو حر يستجيب لهذيك الاثاره. بوان. ربي كيقول لنا في الآية يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن. علاش؟ ذلك أدنى أن يعرفن فلا يؤذين. ذلك أدنى، كتعرف هذيك المرأة مسلمة عفيفة، ما كاينش اللي غيقرب ليها، ما كاينش اللي غيأذيها. شوفوا دابا المحجبات ديال دابا اللي في الزنقة، هذوك مالين الشعير من هنا وداك الشيء لاصاق وداك السراوال وداك مش من حجاب مش من، وبالتالي كلشي كيتصر عليهم. وي و نو؟ Donc, et ce n'est pas l'envie de tout casser qui manque à ces airs qui peuplent les villes. Alors, air نشرحها لكم عاوتاني شوفوا شنو هي. دونك ما عرفناش ربما هذا النص يطيح لكم في الامتحان. دونك غادي يكونوا هاد الدراري اللي كيتسلوا على البنات. كنظن شوفوا شنو هنا. Tout casser qui manque à ces airs qui peuplent les villes. Voilà. Donc les synonymes عندنا époux, sœur, homme, mari, mec. هاد الرجال هاد الذكور اللي في المدن. Ils vont d'un cœur léger en masse mettre le feu à ce qui leur tombe sous la main. Et vas-y, encore une, l'incendie fait son œuvre à la grande joie de celui qui ne possède même pas un âne. Donc هنا عاوتاني مشى مع داكشي ديال لي زيموت. دونك تهضر على شبه داكشي بالمرأة، دخل لينا واحد الجملة على المرأة داكور، ومن بعد كمل على هذيك اعمال الشغب لي زيموت اللي هما اعمال الشغب كما قلت. L'incendie fait son œuvre à la grande joie de celui qui ne possède pas même un âne. On parle tous les jours de ces émeutes et de ces émeutiers. هما الناس اللي كيديروا اعمال الشغب على راديو. Les villes sont devenues un enfer pour le pauvre comme pour le riche. دونك المدن اصبحت يعني جحيم، لا بالنسبه للفقراء ولا بالنسبه للاغنياء بسبب اعمال الشغب. Passé un moment, il se ressaisit et ajouta: mais je parle. قال انا جالس كنهضر. Je vais plutôt me faire un bon thé et me remettre au travail. Le sein me sollicite. انا غنمشي نوجد راسي شي كاس ديال اتاي ونرجع للخدمه، لان ديك القديس ديك الولي الصالح كيعيط ليا. me sollicite يطلبني. La vieille ne dit mot، ما قالت حتى شي كلمه. Le sachant dans un autre monde، لان حسات بيه صافي مشى الالهام ومشى صافي بدا كيمشي للعالم الاخر ديال الالهام وديال الروحانيات وديال الخيال. Elle se concentra sur la préparation du repas du midi après avoir donné le foie des volatilles au chat. Donc الكبد ديال ديك هذا الحجل عطاتو ديال القط. D'accord, tu vois qui est معاهم qui était venu l'importuner. جا كيبرزتها وهي تلوح ليه ديك الكبده د الحجل. À l'extérieur, une brise fraîche adoucissait les premières ondes de chaleur. Donc كان واحد الريح مبرد يعني كيخفف من الحراره ديال الجو qui commençait à chauffer le sol et les pierres avant de se répandre en un brasier insupportable. لان كنا دابا حنا في الصباح وغادي مع الظهيره. داكور دونك بشويه الجو غادي وكيسخن. دونك جو في ماريتي لا. جيسبر دونك كو انكم استمتعتم بهذه القراءه هذه. il nous reste 6 chapitres. داكور ان شاء الله عز وجل نكملوهم باذن الله اليوم الى قدنا. اترككم في حفظ الله ورعايته. ما تنساوش تقولوا لي شحال جبتوا في الفروض الامتحانات اللي درنا، وتخدموا الامتحان 3 و4 ان شاء الله.
ومن بعد المهم احنا على اتصال. انا وقتاش ما لقيت في راسي شويه ديال الجهد داكوغ، انتما لاحظتوا راه كنخدم غير جالسه ومتكيه داكوغ، ها هي المخده مستنده ليها داكوغ، لان الوقوف ما نقدرش نوقف، رجلي ضاريني بزاف داكوغ. هذا هو جهدي، ولكن الحمد لله احنا غاديين مزيان ان شاء الله سبحانه وتعالى. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. يا هاد الطابلو ديالي جديد عاوتاني، انا كندير الاشهار لي طابلو او ريبون دو ساتان. فوالا انا عندي اون باج دابا نحطها لكم. فوالا.